هذه المسلك العام أو المسلك الدولي. كنا درنا الدرس ديال معادلة المستقيم ليكواسيون دين دغوات، درناه عبر عدة أجزاء، الجزء الأول، الجزء الثاني، الجزء الثالث، والجزء الرابع. ما عرفتش أنا السبب اللي خلى بعض التلاميذ يطلبوا مني يقول لك نعاود لهم الدرس كله. المهم اضطريت انني ندير هاد الفيديو هادي ونعاود فيها الدرس من الاول حتى التالي باختصار. يعني هذا الملخص ديال الدرس ديال ليكواسيون دين دغوات. Premièrement, on a commencé par l'équation réduite d'une droite، يعني معادلة مختصرة لمستقيم. شفنا شنو هي المعادلة المختصرة لمستقيم وكيفاش كتنكتب. أولا غادي نخدمو dans un repère orthonormé OIG، يعني dans un repère orthonormé OIG ليكون OIG معلما متعامدا ممنظما. L'équation réduite d'une droite D non parallèle à l'axe des ordonnées s'écrit sous la forme de Y est égal à MX plus P. يعني المعادلة المختصرة لمستقيم D غير موازي لمحور الراتب هي على الشكل، ولا تكتب على شكل Y تساوي MX زائد P. بالنسبة ل X و Y قلنا هما الإحداثيات ديال النقط المكونة للمستقيم. أما بالنسبة ل M و P كنا عطيناهم واحد الأسماء. M où M est un nombre réel appelé la pente ou le coefficient directeur de la droite D, et P est un nombre réel appelé l'ordonnée à l'origine. يعني العدد M يسمى المعامل الموجه أو ميل المستقيم D، والعدد P يسمى الأرتوب عند الأصل. يعني بالنسبة ل M و P هما عددان ثابتان اللي غادي يبقى يتغير عندنا. إلا تغيرت X غتغير Y، تغيرت Y غادي تغير X. يعني X و Y عبارة عن أزواج. X كتمثل أفصول كل نقطة تنتمي إلى المستقيم D، و Y الأرتوب ديال نفس النقطة. غنشوفو مثال. بالنسبة للمثال غادي نشوفو لا ريبريزونطاسيون غرافيك دين دغوات دابخي ليكواسيون ريدويت. يعني بالنسبة للمثال غادي نشوفو التمثيل المبياني للمستقيم من خلال المعادلة المختصرة ديالو. سو او جي تي روبير اوتونورمي، يعني ديما حنا نخدمو ليكون او اي جي معلما متعامدا ممنظما. لا كيسيون سي تراسي لا دغوات دي تيل كو، يعني طلبوا منا نرسم المستقيم دي بحيث دي دو المعادلة y est égal à 2x moins 1. يعني la droite D de l'équation réduite y est égal à 2x moins 1. Pour tracer cette droite, il faut choisir deux points appartient à la droite D. يعني باش نرسموا هذا المستقيم خاصنا نختاروا زوج ديال النقط تنتمي للمستقيم D. حنا عندنا غير المعادلة، يعني باش نختاروا هذه النقط شنو خصنا نديرو؟ غادي حنا اللي نختاروا الأفصول ونحسبوا الأرتوب. قلت نختاروا الأفصول ونحسبوا الأرتوب. Je vais choisir l'abscisse du point A et l'abscisse du point B et je vais calculer l'ordonnée du point A et l'ordonnée du point B. باش نختصروا هذه الخدمة هذه غنديروا ان طابلو. A هو لو بوان A اللي تكلمنا عليه، و B هو البوان B اللي تكلمنا عليه. X l'abscisse ديال A و B. Y هو داك السطر ديال لوردوني ديال A و B اللي غادي نلقاوه. ديما باش نحسبوا باش يجينا حساب ساهل غادي نختاروا النقاط ساهلين. Par exemple, pour l'abscisse du point A, c'est mieux de choisir le nombre 0. يعني إذا كانت عندنا x A est égal à 0. Donc, je vais remplacer x par 0 dans l'équation réduite de la droite D. يعني غادي نعوضوا x بالعدد 0 في معادلة المستقيم D. ونحسبوا y. تعطينا y تساوي لنا 2 في 0 ناقص 1. يعني غتساوي لنا ناقص 1. Donc l'ordonnée du point A est égale à moins 1. يعني لقينا الأرتوب ديال النقطة A هو ناقص 1. ونختاروا ثاني شي عدد اللي بساطو ساهل pour le point B. نختاروا مثلا 1. On va remplacer x par 1. يعني غادي نعوضوا x بالواحد. غتعطينا y est égal à 2 fois 1. C'est 2. 2 moins 1 c'est 1. Donc لقينا le point B d'abscisse 1 et d'ordonnée 1. يعني لقينا النقطة B ذات الأفصول 1 والأرتوب 1. Alors la droite D passe par les points، يعني أن المستقيم D يمر من النقطتين. شكون هما؟ غادي نكتبوهم على شكل إحداثيات. A
دات 6 يعني دات الأفصول 0 0 وأرتوبها سي لوردوني سي موان 1 يعني وأرتوبها هو العدد ناقص 1 والنقطة الزوجة شكون هي؟ هي النقطة بي يعني بي دات 6 1 et d'ordonnée 1 يعني النقطة بي ذات الأفصول 1 والأرتوب 1 حددنا الآن نقطتان اللي مرهم منهم المستقيم غادي نمشيو نرسمو المعلم يعني on va construire le repère orthonormé عندنا لو repère هو رسمناه المعلم ها حنا رسمناه دابا غادي نرسمو النقطة A on va construire le point A de coordonnées 0, moins 1 avec غادي يجينا النقطة A وكذلك بنفس الطريقة on va construire le point B de coordonnées 1, 1 وبنفس الطريقة غادي نرسمو نقطة B ذات الإحداثيات 1 1 هنا غادي تجينا نقطة B ونعلم أنه من نقطتان مختلفتان شحال من المستقيم مستقيم وحيد يعني لا دغوات الدالة اللي حنا ندورو عليها سي سلة يعني هذا هو المستقيم دي اللي بغينا نرسموه ثانيا المعامل الموجه deuxièmement le coefficient directeur soit A point de coordonnées XA YA et B de coordonnées XB YB deux points distincts d'une droite D telle que la droite D de l'équation Y est égale à mx plus P يعني تكون A ذات الإحداثيات XA YA و B ذات الإحداثيات XB YB نقطتان من المستقيم D بحيث D المستقيم D دو المعادلة Y تساوي mx زائد P إذا كانت عندنا النقطة A تنتمي للمستقيم D فإنها تحقق معادلة المستقيم D وإذا كانت عندنا نقطة B تنتمي للمستقيم D يعني أنها تحقق معادلة المستقيم D الآن باش نحسبوا الكويفيسيون ديريكتور يعني باش نحسبوا المعامل الموجه خاص يكون عندنا واحد الشرط أن إكس أ تخالف إكس بي باش ما نتكلموش على لا دغوات طالع الاكس ديزوردوني باش ما نتكلموش على المستقيم الموازي لمحور الاراتيب دونك M, le coefficient directeur, est égal à YB moins YA sur XB moins XA. يعني أن المعامل الموجه يساوي لنا YB ناقص YA مقسوم على XB ناقص XA. هذا الترتيب غنلتزمو، الترتيب اللي نديرو في البسط هو اللي نديرو في المقام. لو كان بدينا ب YB moins YA حتى لتحت نديرو XB moins XA. ولو كان درنا YA moins YB لتحت خصنا نديرو XA moins XB. Exemple. غنشوفو مثال. La question c'est déterminer l'équation de la droite AB telle que يعني حدد المعادلة المختصرة للمستقيم AB بحيث A ذات الإحداثيات 3 ناقص 4 et B de coordonnées 1 2. باش نحدو معادلة المستقيم خصنا نعرفو الصيغة العامة ديال المعادلة المختصرة. On sait que l'équation réduite d'une droite s'écrit sous la forme de يعني نعلم أن المعادلة المختصرة للمستقيم تكتب على الشكل الصيغة العامة ديالها اللي شفناها يعني المعادلة المختصرة تكتب على شكل y est égal à mx plus p يعني y تساوي mx زائد p. أول حاجة je calcule M le coefficient directeur يعني أول خطوة غادي نديروها أحسب M المعامل الموجه. باش نحسبو M نعرفو القاعدة يلا هادي شفناها on sait que نعلم أن M est égal à YB moins YA sur XB moins XA. Application numérique يعني تعطينا M est égal je vais remplacer YB par sa valeur YA par sa valeur XB par sa valeur et XA par sa valeur. يعني غادي نعوض YB بالقيمة ديالها YA بالقيمة ديالها
اكس بي بالقيمه ديالها و اكس ا بالقيمه ديالها. وغادي نلقاوها تساوي لنا 6 سيغ موان 2 يعني 6 على ناقص 2 دونك يتيكال ا موان 3 يعني الكويفيسيون ديريكتور يتيكال ا موان 3 يعني المعامل الموجه لقينا يتيكال يساوي لنا ناقص 3. Alors, l'équation réduite de la droite AB s'écrit sous la forme de, je vais remplacer 1 par moins 3. يعني أن المعادلة المختصرة للمستقيم AB تكتب على شكل غادي نعوض M بناقص 3. شنو غتعطينا؟ Y يتيكال موان 3x بلس P. شنو قالي؟ M لقيتها شحال تساوي؟ خصني نحسب P. Je calcule P l'ordonnée à l'origine. يعني غادي نحسبو P الأرتوب عند الأصل. لدينا شنو عندنا؟ اللي عاد شفناها. L'équation de la droite AB s'écrit sous la forme de Y est égal à moins 3x plus P. Et le point A de coordonnée 3 moins 4 appartient à la droite AB. يعني أن معادلة المستقيم AB تكتب على شكل Y تساوي ناقص 3x زائد P والنقطة A ذات الإحداثيات 3 ناقص 4 تنتمي للمستقيم AB. يعني أن إحداثيات النقطة A تحقق معادلة المستقيم AB. إذن donc YA est égal à moins 3XA plus P. أنا شنو بغيت نحسب P؟ ديك moins 3XA خصني نديها الجهة الأخرى. signifie que يعني أن P تساوي لنا YA نقلو عندها ناقص 3XA. شنو غتعطينا؟ P est égal à YA زائد 3XA. يعني أن P تساوي YA زائد 3XA. Application numérique. Je vais remplacer YA par sa valeur, XA par sa valeur. يعني غادي نعوض YA بالقيمة ديالها، XA بالقيمة ديالها، وغادي نحسبو نلقاو أن P تساوي لنا 5. Alors, l'équation réduite de la droite AB s'écrit sous la forme de يعني أن المعادلة المختصرة للمستقيم AB تكتب على الشكل. الآن غادي نلقاو الشكل النهائي ديالها اللي هو Y تساوي ناقص 3x زائد 5. وبهذه الطريقة هذه حددنا معادلة المستقيم AB الذي يمر من نقطتين A و B. Troisièmement, ثالثا لي droites parallèles يعني توازي مستقيمين. يعني غادي نشوفوا فوقتاش يكون عندنا فوقتاش نعرفوا بان مستقيمان متوازيان من خلال المعادله ديالهم، ولا امتى غادي يكونوا عندنا مستقيمان متوازيان. يعني اذا كان عندنا متوازيان شنو غادي يعطيونا، واذا كان عندنا واحد الشرط غادي يعطينا التوازي. toujours on travaille dans un repère orthonormé OIG يعني في معلم متعامد ممنظم OIG نعتبر المستقيمين D و D'. Tel que l'équation de la droite D, c'est Y est égal à mx plus P, et l'équation de la droite D', c'est Y est égal à 1'x plus P'. Si إذا كان M est égal à 1', يعني ont le même coefficient directeur ou la même pente، يعني خص يكون عندهم نفس المعامل الموجه ولا نفس الميل. شنو يعطينا؟ Alors, la droite D est parallèle à la droite D'. إذن إذا كان عندهم نفس الميل فإن المستقيم D يوازي D'. كذلك إذا كان عندنا التوازي يعني خاصية العكسية. إذا كان عندنا التوازي يعني si la droite D est parallèle à la droite D', donc les deux droites ont le même coefficient directeur. يعني في هذه الحالة هذه إذا كان عندنا التوازي فإن المستقيمان لهما نفس الميل ولا نفس المعامل الموجه. شوفوا مثال. soit la droite D et delta, soit D et delta de droite tel que ليكن المستقيمان D ودلتا مستقيمين بحيث معادلة المستقيم D هي 4x زائد 2y تساوي 7 ومعادلة المستقيم دلتا c'est 8x plus 1 est égal à moins 4. La question, est-ce que les deux droites sont parallèles؟ يعني السؤال واش هاد المستقيمان متوازيان؟ قبل ما نجاوبوا il faut écrire
les deux équations sur la forme réduite. يعني خصنا نكتبوا هاد المعادلتين على شكل المعادلة المختصرة. يعني نكتبوا y بدلالة x في كلتا المعادلتين. Je vais écrire y en fonction de x dans les deux équations. On a la droite d de l'équation 4x plus 2y est égale à 7 et la droite delta de l'équation 8x plus 1 est égale à moins 4y. يعني أن معادلة مستقيم d هي 4x زائد 2y تساوي 7 ومعادلة مستقيم دلتا هي 8x زائد 1 تساوي ناقص 4y. غادي نحسبوا y بدالة x في المعادلتين بزوج. Signifie que la droite d c'est de l'équation 2y est égale à moins 4x plus 7 يعني نقلنا ديك 4x للجهة الأخرى تعطينا ناقص 4x زائد 7. Et la droite delta de l'équation 4y جبت موان 4y لهنا وديتهم كلشي لهيه ولا ضربت في موان 1. 4y est égal à moins 8x moins 1. بالنسبة l'équation de la droite d, je vais multiplier les deux membres par l'inverse de 2. Donc la droite d, c'est de l'équation y est égal à moins 2x. Mais je dis que moins 2, c'est moins 4 sur 2 est égal à moins 2. Plus 7 sur 2. زائد 7 على زوج لأن ضربت في 1 على زوج. Et la droite delta de l'équation y est égal à moins 2x moins 1 sur 4. Mais je dis que moins 2. Moins 8 sur 4 est égal à moins 2. Moins 1 fois 1 sur 4 est égal à moins 1 sur 4. Et on remarque que les deux droites ont le même coefficient directeur. يعني نلاحظوا باللي المستقيمين اللي هما نفس المعامل الموجه. Et puisque md est égal à mdelta est égal à moins 2, alors إذن les deux droites sont parallèles. يعني مستقيمان متوازيان. شوفوا مثال الزوج. Soit d une droite tel que يعني ليكن d مستقيما بحيث l'équation de la droite d c'est y est égal à 3x plus 9 يعني المستقيم d de المعادلة y تساوي 3x زائد 9. La question c'est de déterminer l'équation de la droite delta passant par le point A de coordonnées moins 1, 4 est parallèle à la droite D. يعني حدد معادلة المستقيم دلتا المار من النقطة A ذات الإحداثية ناقص 1 4 والموازي المستقيم D. حنا شنو كنعرفو؟ باش نحددو معادلة المستقيم خصنا نحددو المعامل الموجه. يعني جو في كالكولي لو كويفيسيون ديريكتور هو الأول عاد ونبحثو على لوردوني à l'origine. On a D et delta sont parallèles. إلا قلنا مستقيمان متوازيان شنو كتعني؟ عندهم نفس الميل. إذن M D est égal à M delta. Alors l'équation de la droite delta s'écrit sur la forme إذا معادلة المستقيم دلتا تكتب على إذا معادلة المستقيم دلتا تكتب على شكل دلتا de المعادلة y est égal à 3x plus p. يعني معادلة المستقيم دلتا تكتب على شكل 3x زائد p. شنو بقى لنا؟ جو كالكول p l'ordonnée à l'origine. يعني باقي لي الخطوة الثانية وهي نحسبوا الأرتوب عند الأصل اللي كنظنوا ب p. نحتاجوا زوج ديال المعطيات. المعطى الأول on a l'équation de la droite delta s'écrit sur la forme y est égal à 3x plus p. يعني المعطى الاول اللي غادي نحتاجوه هو ان المستقيم دلتا دو المعادله y تساوي 3x زائد p. Et le point A de coordonnée moins 1 4 appartient à la droite AB. والنقطة A ذات الإحداثية ناقص 1 4 تنتمي للمستقيم AB. يعني نقطة A ذات الإحداثية ناقص 1 4 تحقق معادلة المستقيم دلتا. Donc, YA est égal à 3XA plus P. بنفس الطريقة أنا باغي نحسب P نقل 3XA للجهة الأخرى عطاتنا P est égal YA moins 3XA.
ملي نقلت 3x a للجهة الأخرى عطاتنا p تساوي ya ناقص 3xa. ابليكاسيون نيميريك تطبيق عددي نعوضو y بالقيمة ديالها xa بالقيمة ديالها عطاتنا p est égal 4 fois moins 3 4 moins 3 fois moins 1 يعني عطاتنا 4 في عفوا 4 ناقص 3 في ناقص 1 عطاتنا 4 plus 3 est égal à 7. Donc P l'ordonnée à l'origine est égal à 7. إذن الأرتب عند الأصل يساوي لنا 7. Alors l'équation réduite de la droite delta s'écrit sous la forme إذن معادلة وبالتالي معادلة المستقيم دلتا تكتب على شكل y تساوي 3x زائد 7. Les droites perpendiculaires. Quatrièmement. رابعا تعامد مستقيمين. كما شفنا وقتاش غادي يكون عندنا مستقيمان متوازيان غادي نشوفوا امتى يكون عندنا مستقيمان متعامدان. Dans un repère orthonormé, يعني ديما كنخدموا في le repère orthonormé OIG في معلم متعامد ممنظم. On considère de droite D et delta نعتبر D et D' نعتبر المستقيمين D و D فتحة. يعني ديما خدامين في المعلم المتعامد المنظم OIG. عندنا كذلك زوج ديال المستقيمات عندنا المستقيم D ومستقيم D' بحيث la droite D de l'équation y est égale à mx plus p et la droite D' de l'équation y est égale à m'x plus p'. يعني بحيث معادلة المستقيم D تكتب هي y تساوي mx زائد p ومعادلة المستقيم D' هي y تساوي m'x plus p'. إذا كان يعني الشرط اللي خصو يكون عندنا باش يكون عندنا التعامد جداء ميليهما يعني le produit des deux coefficients directeurs est égal à moins 1. يعني جداء ميليهما يساوي لنا ناقص 1. إلا كان عندنا جداء ميلين يساوي ناقص 1 donc la droite D est perpendiculaire à la droite D'. إلا كان عندنا جداء ميلين يساوي ناقص 1 فإن المستقيمان متعامدان. نمشيو للخاصية العكسية. إذا كان عندنا D est perpendiculaire à la droite D'، يعني إلا كان عندنا مستقيمان متعامدان فإن جداء ميليهما خصو يساوي لنا ناقص 1. يعني إلا كان عندنا si on a de droite perpendiculaire alors le produit de ces deux coefficients directeurs est égal à moins 1. Exemple. بنفس الطريقة غادي نشوف حتى تكون عندنا de droite perpendiculaire soit D et delta de droite tel que D de l'équation x moins 2y est égal à 1 et delta est égal à 4x plus 5 est égal à moins 2y. Il faut écrire cette équation sous la forme réduite de l'équation d'une droite. يعني خصنا نكتبوا هاد المعادلتين على شكل المعادلة المختصرة لمستقيم. غادي نلقاو بلي D de l'équation يعني معادلة المستقيم D هي x sur 2 plus 1 sur 2 et l'équation de la droite delta c'est y est égal à moins 2x moins 5 sur 2. يعني غادي نلقاو بلي معادلة المستقيم D هي y تساوي لنا x على 2 زائد 1 على 2 ومعادلة المستقيم دلتا y تساوي لنا ناقص 2x ناقص 5 على 2. يعني ميل المستقيم D la pente de la droite D est égale à 1 sur 2 وميل المستقيم دلتا c'est moins 2 et la pente de la droite delta c'est moins 2. غادي نديرو le produit de ces deux nombres يعني غادي نديرو الجداء ديال هاد زوج ديال الاعداد. 1 d fois 1 delta est égal à 1 sur 2 fois moins 2 est égal à moins 1. Puisqu'on a trouvé que le produit des deux coefficients directeurs est égal à moins 1 alors les deux droites sont perpendiculaires. ملي لقينا بلي جداء الميلين يساوي ناقص 1 يعني ان المستقيمان متعامدان. Je vais l'exemple 2. Soit D, une droite, telle que D de l'équation Y est égal à 2 sur 3x moins 2. Déterminer l'équation de la droite delta, passant par le point A de coordonnée 2, 3, est perpendiculaire à la droite D.
يعني ليكن دي مستقيم دو المعادلة y تساوي 2 على 3 x ناقص 2. حدد معادلة المستقيم دلتا المار من النقطة A ذات الإحداثيات 2 3 والعمودي على المستقيم D. أول خطوة قلنا نحسب المعامل الموجه. جو كالكول ام لو كويفيسيون ديريكتور، يعني نحسب الميل أو المعامل نستعملوا القاعدة. عندنا التعامد on a D perpendiculaire à droite دلتا، يعني لدينا دي ودلتا مستقيمان متعامدان. دونك ام دي فوا ام دلتا est égal à moins 1. بما ان دي ودلتا مستقيمان متعامدان فإن جداء ميليهما غادي يساوي لنا ناقص 1. الوغ إلا كانت ام دي فوا ام دلتا est égal à moins 1، دونك ام دلتا est égal à moins 1 sur ام دي، يعني ام دلتا est égal l'opposé de l'inverse. إلا كانت عندنا ام دي فوا ام دلتا est égal à moins 1، شنو تعطينا هادي؟ تعطينا بلي ام دلتا كتساوي لنا ناقص 1 على ام دي مقلوب المقابل ولا مقابل المقلوب. ان سور ام دي هو المقلوب، ومنين زدنا لهاديك الموا عطاتنا المقابل، يعني سي لوبوزي دو لانفيرس. ابليكاسيون نيميريك عطاتنا ام دلتا تيغال موان 1، هذيك اللي هانا فوا لانفيرس دو لا بونت دو لا droite دي، et on a la pente est égale à 2 sur 3, donc l'inverse c'est 3 sur 2. يعني ام دلتا كتساوي لنا موان 1 فوا ام دلتا كتساوي لنا ناقص 1 في المقلوب ديال الميل ديال المستقيم دي. وميل المستقيم دي شنو كيساوي لنا؟ ميل المستقيم دي كيساوي لنا 2 على 3، يعني اللي المقلوب ديالو هو 3 على 2 فوا موان 1 est égal à moins 3 sur 2. Alors, l'équation de la droite delta s'écrit sous la forme. إذا معادلة المستقيم دلتا تكتب على شكل y est égal à moins 3 sur 2x plus p. يعني أن معادلة المستقيم دلتا تكتب على الشكل y تساوي ناقص 3 على 2x زائد p. خصنا نحدو p الأرتوب عند الأصل، عطاونا النقطة تنتمي، يعني غادي نخدمو بهذا المعطى. جو كالكول p l'ordonnée à l'origine، يعني سأحسب p الأرتوب عند الأصل. نحتاج زوج ديال المعطيات، نحتاج معادلة المستقيم دلتا. On a delta de l'équation y est égal à moins 3 sur 2x plus p, et le point A de coordonnée 2 3 appartient à la droite delta. يعني المعطيات اللي غادي نحتاجوهم أن دلتا دو المعادلة y تساوي ناقص 3 على 2x زائد p، والنقطة A ديال الإحداثيات 2 3 تنتمي للمستقيم دلتا، يعني أن YA est égal à moins 3 sur 2XA plus P، يعني أن P est égal à YA plus 3 sur 2XA. تطبيق عددي P est égal à 3 plus 3 sur 2 fois 2. On va simplifier 2 par 2, donc est égal à 3 plus 3 est égal à 6. يعني P غتساوي لنا 3 زائد 3 على 2 في 2، غادي نختزلوا 2 مع 2. قلنا لقينا بلي P est égal à 6. Donc, l'équation réduite de la droite delta s'écrit sous la forme، يعني المعادلة المختصرة للمستقيم دلتا تكتب على شكل دلتا de المعادلة y est égal à moins 3 sur 2x plus 6. يعني أن المعادلة المختصرة للمستقيم دلتا لقيناها تكتب على شكل y تساوي ناقص 3 على 2x زائد 6. وهذه آخر فقرة في الدرس. يعني الآن حنا درنا ملخص ديال الدرس كامل، واخا كاين شي لحظات اللي كنت كنزل فيهم شويه لان ديجا هادشي شفناه وتكلمنا عليه، يعني هذا مجرد تذكير. كاين 4 ديال الفقرات في هذا الدرس. الفقره الاولى هي كيفاش كتنكتب معادله مختصره لمستقيم، ثم كيفاش كنديرو نحدو المعامل الموجه للمستقيم، ثم فوقتاش يكون عندنا مستقيمان متوازيان، وفوقتاش يكون عندنا مستقيمان متعامدان. يعني اهم حاجه اللي خصنا نعرفوها باللي المعادله المختصره للمستقيم كما بغى يكون تكتب على شكل معادله مختصره لمستقيم غير موازي لمحور الاراتيب
تكتب على شكل y تساوي mx بلس p زائد p. وإلا بغينا نحدو معادلة المختصرة لمستقيم يمر من نقطتين معلومتين، يعني شنو غادي نديرو؟ نستعملو القاعدة ديال المعامل الموجه. إلا بغينا ندورو على المعادلة المختصرة لمستقيم يوازي لنا شي مستقيم، إلا كان عندنا التوازي فإن لهما نفس الميل. وإلا بغينا ندورو على المعادلة المختصرة ديال مستقيم عمودي على مستقيم، شنو هي القاعدة اللي غادي نستعملو؟ جداء ميليهما يساوي لنا ناقص واحد. ونتمنى أن هذا الشيء يكون واضح ويكون كلشي مفهوم. السلسلة عندكم، التمارين عندكم. اللي حصل في شي حاجة يمكن له يتصل بيا وقت اللي يبغى، وخدموا وصيفطوا لي نصح لكم. وعلى ما أظن ما بقى لنا والو في السلسلة.